ኢቨን አልቡርሃን ጠርታ ኢትዮጵያ አሜቲን ጠርታ ያረጋችሁን ሁለታ ሁሉ በሉት ማለት ነው። ሌላ በኩል ደግሞ ወገባችንን የወጉ እና የሸርን በር ፊትለፊት የሚይዙ ደግሞ ሀገሮች በተለይና ኤርትራ እና ግብጽ እኛን ህዝባችንን አቅፈው በደብ ያዙልን እነሱ ናቸው። ሩሲያዎች በጣም እናመሰግናቸዋለን ከጎናችን ስለቆሙ። ሰላም ጤና ይስጥልኝ። አዲስ አበባ ውስጥ ቤት ወይም ሱቅ ለመግዛት አስበዋል? መሃል አዲስ አበባ ካሳንቺስ እንዲሁም ለመኖር ምቹ በሆኑት በሲኤምሲ እና አያት አካባቢ የተጠናቀቁ በመጠናቀቅ ላይ ያሉና ቀስ እያሉ የሚከፍሉት አዳዲስ ሳይት አፓርትመንትና የንግድ ሱቆች በልዩ የባህል ቅናሽ ከ5 እስከ 25% ይዘን ባለ 1 ባለ 2 ባለ 3 መኝታ ከ55 ካሬ ጀምሮ ዋጋ በካሬ ከ71 ሺህ ብር ጀምሮ የንግድ ቤት ከ25 ካሬ ጀምሮ በካሬ 97100 ብር ጀምሮ ለውስን ጊዜ በመሸጥ እንገኛለን። ለበለጠ መረጃ ከስር ባለው ስልክ ይደውሉልን። ማሳሰቢያ፣ ከገዙ በኋላ ምንም አይነት ዋጋ ጭማሪ የማይደረግ መሆኑንና ብዙ አማራጭ ማግኘት የሚችሉ መሆኑን ልናሳውቀው እንወዳለን። አያት ሪል ስቴት سؤالي الأخير لأن يعني حتى لا أطيل عليك ويعني حتى لا نقع في إشكالية فنية أخرى. አሁንም ተመልሶ እንዳንቋረጥ እንደገና እንዳይረዝምብን የመጨረሻ ጥያቄን ይለዋል። بعد رسالتك المتعلقة بأمريكا وبترامب، هل الحكومة السودانية باتت الآن أكثر توجها ناحية الشرق نحو روسيا منها اعتمادا على الغرب والولايات المتحدة الأمريكية، وستتخذون خطوات تنفيذية في هذا السياق في الفترة القادمة أم لا؟ አሁን እናንተ አሜሪካንን ጠልታችኋል፣ አሜሪካ ያላችሁ ነው። ስለዚህ ሁኔታችሁ ሲታይ ከሩሲያ ጋር ነው ማለት ነው። በምስራቅ በኩል ሄዳችኋል ማለት ነው። ሩሲያ፣ ኢራን፣ ቻይና ምናምን አካባቢ ሄዳችኋል ማለት ነው። ስለዚህ አሜሪካንን ሙሉ በሙሉ ትታችሁ ሩሲያ ላይ ተንጠልጥላችኋል ማለት ነው። ስለዚህ ከሷ ጋር ነው አሁን የምትሄዱት። ፖለቲካችሁ በዛ ተቀይሯል። هذا هو السؤال الأخير، تفضل. نحن أولا أخي أحمد شعب يرد الجميل لأصحابه. نحن نحيي حكومة روسيا قيادة وشعبا. إنيا إلال بتأم لواللن ولتها لواللن أكل ولتها مملس من شل سوتش نن كذا أقويا روسيا وش آمنا مسجنات شوالن كجوناتشن سلكوم. لأنها وقفت معنا في ساعات الشدة والشجر جزء كنيا جانبرو. هذا الأمر يمتد بطول العالم وعرضه. هناك دول كثيرة جدا، إيران، دولة قطر، دولة كذا وسط دقمو ما يرسوت بلو عندنا إيران ولتنيا قطر نزيم أكالوش بدن برتونا. إريتريا، دولة مصر، المملكة العربية السعودية والله قبس والغايمة تطول. تركيا، الكويت تركيا قدمت نماذج من التضحية والدعم. البحرين، الأردن، حتى ليبيا في شقها ليبيا بعند سايدوا الجزائر. هناك مجموعة لا أستطيع أن أحصيها. دول أفريقية. نحن دول أفريقيا بلو عند بتشان يتراو بوالا لا يسمعون ترى بلو يتشنقال كينيا بتشان من يزجي الجميل ننحني إجلالا وتقديرا لمواقفه تجاه شعب. ስለዚህ ለኛ መልካም ሲውል መልካም ሲያደርግ ላሳለፈ ሰው ጎንበስ ብለን ያንን እንትን ምንድነው ውለታውን እንከፍላለን፣ ምስጋናችንን እናቀርባለን። ومن يكيد لنا المكايد ያ ደግሞ ሸር የሚሰራብን ሴራ የሚሸርብብን ደግሞ يجدنا واقفين صليبين جدا نتصدى له بكل قوة. ጠንካራ ሆነን ለዛ ምላሽ ምን ሰጠውነን ያገኛል። نحن نريد أن نؤسس علاقات دولية مبنية على تبادل المصالح. ስለዚህ እኛ የምንፈልገው በጥቅም ላይ ጥቅም ልውውጥ ላይ የተመሰረተ ፖለቲካ። لا نعيش في عالم معزول، نعيش في عالم فيه تبادل اقتصادي. ተገንጥለን ብቻችን መኖር አንፈልግም። ከኢኮኖሚ አኳያ كبير نريد أن نتبادل الشراكات وفق المعطيات الداخلية، وعليه نحن لا نرفض وجود استثمارات لأي دولة كانت. እኛ ማንኛውም ሀገር መጥቶ ልማት እሰራለሁ ካለ ሀገራችን ክፍት ነው። كانت تؤمن بحقنا في هذه الشراكة البناءة. وإن ግን ይህንን የትክክለኛ የሆነና የጋራ የሆነ ልማትን ለሚፈልግ كانت تريد أن تتغول على حقوقنا فلن تجد منا إلا أن ندير لها ظهرنا ونتجه إلى أحبان الذين فضحوا لنا أحضانهم كما هو حال هذه الدول التي ነገር ግን
መተው እኛን ለመስረቅ የኛን ብቻ ለመውሰድ የሚያስቡ ሰዎች ካሉ ጀርባችንን ሰተን نبرة دعمتنا بلا من أو أذى. لكن هناك استثمارات روسية سنراها قريبا في السودان أخي خالد. هذا ياكيون اسكاون على الملسم እንደዚህ ከረከራል በጣም ያሳምራል ወሬ ግን ምን ይለዋል እሱ ደግሞ አይለቀውም አሁን ሩሲያ ትገባለች አትገባም ነው የተጠየቀው እሱ መልስ ሩሲያ መጣ ከአሜሪካ ጋር ያጣለው እስኪ ሩሲያ አሁን ለማት ትጀምራለች ወይ ጥያቄ ነው መልስ እሱ سؤال اخير نتمنى ان تكون اجابه موجزه للغايه اطر ارجع ساتازبزب ملسلن سنرى استثمارات روسيه قريبا في السودان البعض قبل ذلك من فترات طويله تحدث عن موضوع يعني اطلاله على البحر الاحمر الى اخره هل من الممكن ان نرى ناتم አሁን ሩሲያ የባህር በር ትፈልጋለች በእናንተ በኩል የተለያዩ የልማት እንቅስቃሴዎች በእናንተ በኩል ትፈልጋለች ስለዚህ ሩሲያ እናንተ ጋር ትመጣለች አትመጣም هذا الامر خطوات تنفيذيه ام لا ስራ ተጀመረ ወይስ የለም هو طبعا اجابك السيد وزير الخارجيه منذ اسبوع او اكثر ربما حول هذه الجزئيه የውጭ ጉዳይ ሚኒስትራችን በዚህ ጉዳይ ላይ سامنت يونوال ملستوال ويم كذا وهذا هو خطاب الدولة لن يحدث هناك تناقض في حديث الأستاذ الأخ الصديق الأستاذ علي يوسف الذي تحدث بلسان رجل الخارجية المسؤول من الملف أنا تثمينا وتأكيدا يزور لهم يا سوي تتيقو ستوه نبرة ملاش كسوي تلي ملاش هل ستهم منامن لما جاء على لسانه نحن منفتحون لخلق شراكات مع الدول بناءة لا تتقاطع في استراتيجياتنا في التعاون مع بقية العالم كمان نم ليلة علم قراء متبابر የሚያግደን የሆነ እንቅስቃሴ እስካልሆነ ድረስ ወይም በዛ ምክንያት ሌላ ችግሮች እስካልኖሩ ድረስ ሙሉ በሙሉ በራችን ክፍት ነው بالتالي نحن منفتحون ذكرت ስለዚህ ለኛ ክፍት لك دولة مصر اريتريا هذه الدول احتضنت شعبنا ስለዚህ በተለይና ኤርትራ እና ግብጽ እኛን ህዝባችንን አቅፈው በደንብ ያዙልን እነሱ ናቸው ይላል هذا نسيان ونكران لحق أثيوبيا التي قدمت الكثير وقدمت حتى روحها بإرسال رئيس وزرائها إلى ساحة الحرب واحتضان السودان لكن هؤلاء لا يردون الجميل ولا يعرفون الجميل لا أقصد كلهم إنما أمثال هؤلاء الشرذمة الذين هم أذيال للمصر يعني خاصة يعني هؤلاء الذين لهم علاقة بمصر والذين تحتضنهم مصر ب يعني أمور استخباراتية تدليسية هؤلاء ينكرون الجميل لأثيوبيا التي تحتضن الشعب السوداني الآن في داخلها ما يقارب 1,000,000 وأكثر من الناس بهونو ساعات إثيوبيا عند 1,000,000 وإن كذاب لي የሱዳን ማህበረሰብ በጦርነቱ ምክንያት መተው ውስጧ የኖሩ ነው እንደ ቤተሰብ የኛም ቤተሰቦች እንደዚሁ በተለያየ የስልጣን እርከን ውስጥ ሆነው በአሁኑ ሰዓት በተፈጠረው ጦርነት ሸሽተው ኦልሞስት እኛ ጋር የፖለቲካ ጥገኝነት ጠይቀው እየኖሩ ያሉ አሉ ከሁለቱም በኩል ከአልቡርሃንም በኩል ከሐሚቲም በኩል ኢትዮጵያ በተለያየ ጊዜ እንደ ነሸራተር የመሳሰሉት ቦታዎች ሁሉ ፍቃድ እየሰጠች በጋራ የተለያዩ የተቃዋሚ ፓርቲዎች በሙሉ ስብሰባ ያደረጉ ስለ ሀገራቸው እንዲመክሩ ኢቭን አልቡርሃን ጠርታ ኢትዮጵያ ሐሚቲን ጠርታ ያረጋችውን ውለታ ሁሉ በሉት ማለት ነው ሰላም ጤና ይስጥልኝ አዲስ አበባ ውስጥ ቤት ወይም ሱቅ ለመግዛት አስበዋል መሃል አዲስ አበባ ካሳንቺስ እንዲሁም ለመኖር ምቹ በሆኑት በሲኤምሲና አያት አካባቢ የተጠናቀቁ በመጠናቀቅ ላይ ያሉና ቀስ ይያሉ የሚከፍሉት አዳዲስ ሳይት አፓርትመንትና የንግድ ሱቆች በልዩ የባህል ቅናሽ ከ5 እስከ 25% ይዘን ባለ 1 ባለ 2 ባለ 3 መኝታ ከ55 ካሬ ጀምሮ ዋጋ በካሬ ከ71 ሺህ ብር ጀምሮ የንግድ ቤት ከ25 ካሬ ጀምሮ በካሬ 97100 ብር ጀምሮ ለውስን ጊዜ በመሸጥ እንገኛለን ለበለጠ መረጃ ከስር ባለው ስልክ ይደውሉልን ማሳሰቢያ ከገዙ በኋላ ምንም አይነት ዋጋ ጭማሪ የማይደረግ መሆኑንና ብዙ አማራጭ ማግኘት የሚችሉ መሆኑን ልናሳውቀው እንወዳለን at real estate يعني قدمت نماذج تاريخيا سنقيم بالمناسبة أخي أحمد هذه جزئية مهمة وأنا مسؤول منها إنن بتلي بتام وسان أنا تتياكين يلملو
ኤርትራና ግብጽ ላደረጉልን ውለታ እና ለሰሩልን ትልቅ ነገር የማንረሳው የሆነ በውስጣችን ትልቅ የሆነ ቦታ ታሪካዊ ቦታ ይኖራል هذا الملف انا من ضمن اجنداتي ان اقيم متحفا للجرائم التي وقعت في حق الشعب السوداني على الصعيد الثقافي فهناك دول سيكون لديها ارشيف للاجيال ان اجرمت في حق الشعب السوداني بسجن ስለዚህ በእኛ እኔ ራሴ መመራው የሆነ ቡድን በዚህ ጦርነት ውስጥ የተከሰተ የሆነ ታሪካዊ ክስተትን በሙዚየም መልኩ ማስቀመጥ የምንፈልግበት ሁኔታ አለ ያኔ በእኛ ጉዳይ ላይ ጥፋት የሰሩ በጣም ወንጀል የሰሩብንና ያጠፉትን የሆኑ ሰዎች ልዩ የሆነ ቦታ ይኖራቸዋል እንደዛው በተቃራኒው ጥሩ ያረጉትን ነው የሚለው إلا الأسود في قتل الشعب وهناك دول سنفرد لها مساحات أكثر إشراقا أنها دعمتنا في ساعات الشدة وسنحملها فوق رؤوسنا وسندعو الأجيال اللاحقة لكي تحترمها لكي تجد موطئ قدم እና የተወሰኑት በእኛ ጀርባ ሲወጉን ናምን የነበሩ አሉ እነሱ የራሳቸው ሆነ አንድ ጥግ እንደሚኖራቸው በዛው ልክ ደግሞ በእኛ ላይ ትልቅ የሆነ ስራ ሲሰሩ የነበሩ ከጭንቅላታችን ላይ ልናስቀምጣቸው ምን ፈልግ ሁሉን የሆነ ልባችን ምንሰጣቸው ምናምን وعلاقات تبادل استثمار تجاري والشعب السوداني شعب عنيد وصعب እና የሱዳን ህዝብ በጣም አስቸጋሪ ሰው ነው በጣም ያቃል ቂመኛ ነው መልካም ለሰራለት ደግሞ ምናምን ሁሉ ትርፍ የሆነ يعني خرافات خزعبلات كلمات لا أساس لها ولا يعني تحتاج أصلا الذي غدر به من الخلف لا يحلم أن يطأ أقدام من الدول يا كهالا دمو يوغان نا እኛን ሲያጠቃይ የነበረው ደግሞ እዚች ሀገር መሬቷን አይረግጣትም የመሳሰሉት التي سيكون لها مساحة أكبر وتقدير أكبر ومن الدول التي طعنت الشعب السوداني في ظهره من الدول أوكي من هاجر نات لأن أنت بدم يدقفتشاتشو من هاجر نو أنت يالكو وجبن وجاي مثله ما ناجر نو سمون ترى التي لها كل الشكر والتقدير من قبل السودان والدول التي طعنت الشعب السوداني في ظهره نحن أوكي نزا بتاع ممسجنو يالكاتشونم ترالن عندنا وجباتشن وجا يالكون هاجرم ترى باختصار ساعات الرارجة ساعات هاونم ساعات هذا معلش اوكي الشكر والتقدير لدولة روسيا عالميا روسيا بعالم لاي ولتركيا ولعدد من دول آسيا ايجيا وسط يالو عندنا نغير ودولة قطر قطر ودولة قطر نحترمها جدا نحن لانه وقفت معانا امنا مسجناتالن مكنياتهم كغوناچن بتام قومالچ موقف في الشدة دعمت شعبنا والكويت والبحرين بحرين والأردن والسعودية በጣም የሚያሳዝነው ኢማራት እኮ በጣም ነው የሚረዷቸው ቢያንስ እንደው መሃላቸው እንኳን በምንድነው ስሙ ችግር አለ እንኳን ብንል ግን በእርዳታ ደረጃ ግን እንደሱ አይረዳቸው ያለ ሁሉ አይመስለኝም السعودية وشق من والأردن والسعودية وشق من جوردان سعودية ليبيا والجزائر ليبيا باند بكل جزائر وكل البلدان العربية التي ناصرتنا نزي انجلي كعربوች ውስጥ ያገዙ بعض البلدان الإفريقية كأفريقيا دغمو وهناك دول تتصدر قائمة الشر والسوء طعنت شعبنا من الخلف كليلا بكل دغمو ወገባችንን የወጉ እና የሸርን በር ፊለፊት የሚይዙ ደግሞ ሀገሮች هي معلومة نريد لها أن تعيد النظر እነዚህ በጣም የታወቁ ናቸው መጥቀስ አይፈልግም ግን እንደገና ሊያስቡበት ይገባል في سياسات تجاه السودان نريد السودان لا ያላቸውን ፖለቲካ ሊያጤኑት ይገባል نذكر أن التاريخ حافل بعلاقات حاشدة بالامتدادات الثقافية والوجدانية لا ترموا بهذا التاريخ في سلة المهملات أعيدوا النظر في مواقفكم أعيدوا النظر في علاقاتنا الاستراتيجية معكم نحن شركاء في هم وطني نحن شركاء في المنظمة العربية والإسلامية شكرا جزيلا نحن شركاء في تداخل الثقافي نحن شركاء في مجموعة من الأشياء نريدكم أن تعيدوا النظر في هذه الأشياء لكي تجدوا مساحة من التقدير في الوجدان السوداني الذي أزيتموه أيما أذى በጣም ያሰቃያችሁትን ይህንን ሱዳን
በስሜት በእስልምና በምናምን ከጎናችሁ ነው ምናምን እነዚህ ኦልሞስት አሁን ላይ የጠራቸው ሀገራት በተለይ እነ ኳታር ኢራን እነዚህ ምናምን ረዱን ብሎ ሲያመጣ የአብዱል ፈታህ አልቡርሃን ላይ መንግስት ላይ እንደተኮሰበት ነው እንትን የሚለው ምክንያቱም የዓለሙ መንግስት የኢኽዋን ወይም የብራዘርሁድ ሴል ናችሁ እናንተ ብሎ ኦልሞስት የአልቡርሃንን መንግስት ከብራዘርሁድ ጋር ያይዞ በዛም ደግሞ ብላክ ሊስት ውስጥ አስገብቷታል ሱዳንን አሁን መልሶ ማለት ነው ስለዚህ ኦልሞስት ማዕቀብ ተጥሎባቸዋል እንደዚህም እየሆነ አሁንም ውስጡ ያሉት ሰዎች የዚህ አይነቶች ሰዎች ናቸውና የዚህ አይነቱ ሰዎች ከአነጋገራቸው ምናምን እኔ የሚሸተኝ የዛም አይነት ነገር ነው ብዙ አገሪቷን ከዚህ በፊት ዋጋ ያስከፈሉ በጣም ችግር ውስጥ የከተቱ ወይ ሃይማኖቱን በደንብ ያያዙ ወይ ፖለቲካውን በደንብ ያያቁ ዝም ብለው ብቻ የሚያቦኩ ማለት ነው እንደነዚህ አይነት ሰዎች ብዙ ጊዜ ሀገር በጥባጮች ናቸው እንግዲህ አብዱል ፈታህ አልቡርሃን መንግስት አስቸጋሪ ነገር ውስጥ እንዳለ ትንሽ ጥቆማ የሚሰጥ ሰላም ጤና ይስጥልኝ አዲስ አበባ ውስጥ ቤት ወይም ሱቅ ለመግዛት አስበዋል መሃል አዲስ አበባ ካሳንቺስ እንዲሁም ለመኖር ምቹ በሆኑት በሲኤምሲና አያት አካባቢ የተጠናቀቁ በመጠናቀቅ ላይ ያሉና ቀስ እያሉ የሚከፍሉት አዳዲስ ሳይት አፓርትመንትና የንግድ ሱቆች በልዩ የባህል ቅናሽ ከ5 እስከ 25% ይዘን ባለ 1 ባለ 2 ባለ 3 መኝታ ከ55 ካሬ ጀምሮ ዋጋ በካሬ ከ71 ሺህ ብር ጀምሮ የንግድ ቤት ከ25 ካሬ ጀምሮ በካሬ 97100 ብር ጀምሮ ለውስን ጊዜ በመሸጥ እንገኛለን ለበለጠ መረጃ ከስር ባለው ስልክ ይደውሉልን ማሳሰቢያ ከገዙ በኋላ ምንም አይነት ዋጋ ጭማሪ የማይደረግ መሆኑንና ብዙ አማራጭ ማግኘት የሚችሉ መሆኑን ልናሳውቀው እንወዳለን At Real Estate.